ترتیب والے چلنا ہے. آپ پہ لہمہ کا لہمی حدیث پڑھ لیں. بڑا بڑا حوالہ دے کے میں کیوں کہاں بھی بولو سبحان اللہ. آپ پہ لہمہ کا لہمی حدیث پڑھ لیں. کھلے تیرے دشان حسین دائمہ فاطمہ پاک بطول اس دی کہ باپ شیر یزدان حسین دار باپ شیر یزدان جیرے بول پہ ہو منو مبارک ہو باپ شیر یزدان حسین دار اور جو لکھے کتنا خاص رکھ لیا ظہیر نو نوکراں وچ کتنا خاص احسان حسین دار کتنا خاص احسان حسین دار رکھ لیا ظہیر نو نوکراں وچ کتنا خاص احسان حسین دار اگر کبو دا شعر پڑھن جس طرح میرا مولا علی میرے لبے کے مصرا سونا ہے دکھ درد مصیبت میرا مولا علی لبے آپ نہ ٹھلتے لبے آپ نہ ٹھلتے پھر آنکھی دکھ درد مصیبت میرا مولا علی لبے آپ نہ ٹھلتے کیوں منگی یہ بھلا یہ بھی پوچھ لو میرے کو ملاد پاک کے مانگن محفل ہے تے میں ملاد پڑھن لگیا جیڑا ملاد گھروں نکل کے اللہ دے گھر چ داخل ہو کے ملاد مناون آیا بیٹھا ہے ایک باری مسکرا کے ذرا چہرے تے مسکراہٹ لیا کے سوال لگ گیا یہ سوچو بھی اسی ملاد وچ بیٹھے ہیں اے میں تہاڈے کو سبحان اللہ منگی ہے یہ تہانوں جملے تے پتہ لگ جائے گا بھی میں کیوں منگی اے ہن مصرا پیش کر کے دیکھنا ہے تسی آپے بولنا ہے یا میں آپے پڑھدے رہنا ہے کی بانڈ ہونی ہے مصرے دوبارہ.